ومن المفترض في مهرجان علي بن أبي طالب أن يكون ذو الفقار هو عريفا للمهرجان، لأنه يعرف علي بن أبي طالب جيدا. الطفل بالليل من يفز يشبق امه حنيه، ايش رايك باليفز عطشان متعلم لابويه؟ الطفل. وكفو من نسوان امير المؤمنين معتبرات وجابن الحيدر زلم. انا لا شايف ولد لا راح اشوف، بس طلع من ظهر ابوه شايل علم. انا لا شايف. على قد ما يجي للفقرة نادوه، خل نجوع، مو كل ساعة تجينا علي. لكن ما رفع سيفه يريد يسولف ويلا، راح وجاب شيلة زينب الحوراء خاطر شمس الله. فشل ما ننطي مرة لان مو نشيط، ولو زنجر ما اشوف قرابها، كون رايد لك مرة. يا حسين انت حنين، انت من اهلنا، احنا فقرة ودورنا هو اللي بمحلنا. الكعبة تقلع. عندما تريد إعدام شخصا معين تضع حبل المشنقة في عنقه، إلا هذا الشاعر فضع حبل المشنقة في قلمه الشعري، لأنه يموت عندما يتوقف عن الكتابة. سوف يقرأ البدر علينا، ناصر البدري فليتفضل مشكورا. شكرا للزميل علي نعيم الدرازي على هذه الديباجة الرائعة. الأخوة الحضور، السادة الكرام، السلام عليكم ورحمة الله وبركاته. نهني صاحب العصر والزمان بهذه الأيام العظيمة والمباركة. قراءتان ورسالة. الأرجو من عندكم الهدوء بعد قلبي. كل شيء له احترام، أما احترام القصيدة فهي الصمت. الأرجو من عندك الهدوء بعد قلبي. الرسالة الأولى: شاب أكمل مسيرة حياته في جبهات القتال. في أحد الأيام أتى شاب آخر بما يسمونهم أو يدعونهم شباب الجيل الثالث، فأراد أن يتزوج شقيقة هذا الفتى، فوقف أمامه مبتسما قائلا: فك لصدرك خلعت كمشي يا نبيك، فك لصدرك خلعت كمشي يا نبيك، اختي كلفة وكون قدها طابها، انت بن بزر الشراكف والزلال، وانا بزر الغمقت بصوابها، فك لصدرك خلعت كمشي يا نبيك، اختي كلفة وكون قدها طابها، انت بن بزر الشراكف والزلال، وانا بزر الغمقت بصوابها، فشل ما ننطي مرة للمو نشيط، ولو زنجر ما اشوف قرابها، كون رايد لك مرة. فشل ما ننطي مرة للمو نشيط. خادمك فك لصدرك خلعت كمشي يا نبيك، اختي كلفة وكون قدها طابها، انت بن بزر الشراكف والزلال، وانا بزر الغمقت بصوابها، فشل ما ننطي مرة للمون الشيط، ولو زنجر ما اشوف قرابها، كون رايد لك مرة سرف وموت، العركة تعدل لو ثقب طلابها. السالفة البيها عرض تنقط رصاص، اي ترى مسرقي خشن عطابها، ولا تزعلك نهر تشبع فطور، حنية الشجرة دول حطابها. كون رايدك مرة سرفن وموت، العركة تعدل لو تقط طلابها. السالفة البيها عرض تنقط رصاص، اي ترى مسرقي خشن عطابها، ولا تزعلك نهر تشبع فطور، حنية الشجرة دول حطابها. زعلة الشارب تشك صدر النقاب، هي هيج وما يكضها نقابها، وانا قارص فشق ما قارص زنود، شل بيها رخصت مركابها. انا قارص فشق ما قارص زنود، شل بيها رخصت مركابها. اتفكت من تعطش متن يصفن الطين، والقاع يوقف لعراضة ترابها، وتسوى ديرة من العقل بيت ابوي، لو شلتها هواي تثنى رقابها. اي ترى الكاروك للعاجر عزيز، من تهز متونه يفها خوابها، ولا تزامط بالخشب شتاله نوح، لا تزامط بالخشب شتاله نوح، الزلم من تفزع تكف اعصابها، وافطن لها البير رزق الطايحين ما له بالوادم، وافطن لها البير رزق الطايحين ما له بالناس الكذب محرابها. زلم عد مكة ودقرها العنكبوت، وطاق حمزة مچلچل بخطابها. روح دور لشاربك عثرة شماغ، وافرك البردي بحلق طوابها، ولا تراويني شمع شبعان ليل، العافية تستنقل تشوف ضابها. أفا موش احنا نحط للخيمة باب، عزة الدلة بحضن صبابها. القطن لو شاف العصص يرجع شباب، القطن لو شاف العصص يرجع شباب، ويشهق الرزنة ثقل بثقل صلابها. واخضع لها المقبرة ديرة اعزاز، اخضع لها المقبرة ديرة اعزاز، ونام واغسل وجهك من ترابها، ولا تمر برحتي فقرك شعير، لا تمر برحتي فقرك شعير، منين تبهز لو عرس كرابها. ترى بعين الشمس ما يوقف غريب، والطويلة تبين من زمورها. صدرك معلمة على دخان البخور، وانا فاطم ريت بشاجورها. وصفن لها ترى بعين الشمس ما يوقف غريب، والطويلة تبين من زمورها. صدرك معلمة على دخان البخور، وانا فاطم ريتي بشاجورها.